یو پی ایس دی بیٹری دا نا ہک سکہ مک ڳئے، میں آہداں کہ بجلی کوں نا آن کر چھوڑوں۔ پلیٹ میں اتھاں کائنی لائی پیا، او پلیٹاں the system جیڑھا ہے، او میں لائی پیا اپݨے موٹر نال، ڈی سی موٹر نال۔ اے ݙیکھو آن تھیندا پیا۔ چلو، بجلی چل ڳئی ہے اور ساݙی بیٹری ہے جیڑھی ہے ہݨ چارج تھیوݨ پئے ویسی۔ ہوسی کہ کجھ ݙینہہ پہلے جیڑھا ہے نا، اے حالات جیڑھے پاکستان دے تھئے ہن، بڑے مشکل حالات تھی ڳئے ہن۔ اوں حالات دی وجہ توں کافی سپیڈ دا جیڑھا ہے نا ایشو تھی ڳیا ہئی، مطلب کافی نیٹ وی بند تھی ڳیا ہئی، سپیڈ the issue ہے۔ لیکن ہݨ تے حالات وی بہتر ہن اور باقی نیٹ وی مکمل آن تھی ڳئے، لیکن سارے کولوں اوہو حال ہے پیا۔ اگر میں ٹیلی نار تے استعمال کرنا ٹھیک ہے پیا، ݙوجھا کیا آہدن اوکوں، جاز تے وی استعمال کرنا تاں تہاکوں میں ݙکھایا ہوسی پچھلی ویڈیو وچ، کمال سپیڈ ہے پئی۔ باقی انشاءاللہ میں ہک نواں موبائل وی کل پرچیز کیتے، او وی تہاݙے نال شیئر کریسوں اڄ دی ویڈیو وچ۔ اور اڄ دی ویڈیو بڑی مزیدار ہے۔ حالی میں ہݨ ویڈیو دی سیٹنگ کر کے ویلا تھیاں، سویرے نماز پڑھ کے ٻیٹھا ہم، ویڈیو دی ہݨ سیٹنگ کر کے ویلا تھیاں۔ تے ہݨ انشاءاللہ داندے دھونے ہیں، فریش تھینے ہیں، ولا اڄ دا ولاگ شروع کرینے ہیں۔ تے ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے، اے میکوں ضرور ݙسیا کرو۔ تے ہݨ کرینے اڄ دی ویڈیو شروع۔ چینل کوں سبسکرائب کائنی کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنو، نال لڳے گھنٹی دے نشان کوں وی دبا ݙیو۔ پہلے پہلے میں تہاکوں موبائل ݙکھا ݙیواں۔ کل ڳیا سے موبائل پرچیز کیتا سے اپݨے یوٹیوب چینل کیتے۔ اے ݙیکھو، اے موبائل ہے پیا، اے موبائل ہے پیا ویوو دا، ٹھیک ہے۔ اور اینکوں کیتے سے پرچیز کیونکہ ساکوں ݙوجھا موبائل ضرورت ہے پیا یوٹیوب چینل کیتے، جیندے وچ اساں اپݨا یوٹیوب چینل رکھسوں، جیندے وچ پرسنل چیزاں رکھسوں تے مطلب جیندے وچ اساں ولاگ وغیرہ بݨیسوں تے ڈھیر چیزاں مطلب ایندے وچ رکھسوں۔ تے باقی جیڑھا ہے عام ایپلیکیشن وغیرہ ہوندیاں تے عام سائٹاں ہوندیاں، او اساں ایݙے تہاݙے سامݨے ہی موبائل وچ کھلیسوں، ٹھیک ہے۔ تے ہݨ اساں فریش تھی گھنوں، ول ملدے ہیں انشاءاللہ فریش تھیوݨ توں بعد۔ فائنلی دوستو، اساں دھا دھو کیتے، دھا دھو کے فریش تھی ڳئے ہیں، ریڈی تھی ڳئے ہیں۔ ہݨ ریڈی تھیوݨ توں بعد ساݙا جیڑھا کم شروع تھیندا پئے، میں تہاکوں ݙساں، میں ول ویڈیو ہک ریڈی کرنی ہے، ٹھیک ہے، ݙوجھے چینل دی، اپݨے عابد بھائی والے چینل دی، اور ہی عابد ایس ٹی وی دی ہک ٻئی ویڈیو وی بݨاوݨی ہے، اور نال نال ایں ولاگ کوں وی سیٹ کرنے۔ تو ݙیکھو کتنا مشکل کم ہوندے یوٹیوبر دا۔ تاں ول تساں آہدے وے یوٹیوب آسان ہوندے، یوٹیوب کافی مشکل ہوندے، ٹھیک ہے۔ تاں میں ویڈیو ریڈی کر گھناں، اس توں بعد انشاءاللہ۔ 13 وڄ کے 7 منٹ، مطلب، اوہ، بند تھی ڳئے۔ ہک منٹ، ہک منٹ۔ 13 وڄ کے 7 منٹ، مطلب 1 وڄ کے 7 منٹ تھی ڳئے۔ اور اساں ویڈیو ریڈی تاں کر گھدی ہے، لیکن ہݨ ایڈیٹنگ تھیندی پئی ہے۔ ݙیکھو، اساں ایڈیٹنگ کریندے پئے ہیں اور سسٹم تے ایڈیٹنگ تھی ویندی ہے۔ ول اوں توں بعد ہک ٻئی ویڈیو بݨاوݨی ہے ٻئے چینل کیتے۔ تاں اے ہے ساݙی اڄ the routine. میں تہاکوں اڄ شیئر کریندا پیاں اپݨی اڄ دی، مطلب یوٹیوبر دی ہک جیڑھی ڈیلی روٹین ہوندی ہے نا، او شیئر کریندا پیاں۔ صبح سویرے اٹھدے ہیں، نماز پڑھݨ توں فوراً بعد اپݨے کم کوں لڳ ویندے ہیں۔ ول اوں توں بعد جیڑھی ویڈیو وغیرہ ریڈی کرݨی ہوندی ہے، 10 وڄے تک او ریڈی کریندے ہیں۔ اوں توں بعد ول فریش تھیندے ہیں اور کݙہیں کݙہیں تاں سارا ݙینہہ ناشتہ وی کائنی سے کریندے اور شام کوں ٹکر شام کوں کھاندے ہیں، روٹی یا ٹکر شام کوں ونڄ کھاندے ہیں۔ اور اٹھ اٹھ پہر مطلب بھکھا رہوݨا پوندے، ول ونڄ کے بندہ یوٹیوبر بݨدے۔ اور کجھ میرے دوست آہدن کہ عابد بھائی توں ساکوں ملݨ نہیں آندا، عابد بھائی ہݨ ظاہر نہیں تھیندا۔ تاں مطلب ݙیکھو نا، میں اڄ دا سارا ݙینہہ تہاݙے نال شیئر کریندا پیاں کہ میں کتھاں آں پیا، میں ٻاہر نکلا وی کائنی۔ میں سویرے کولوں 10 وڄے تک ویڈیو ایڈٹ کیتی ہے، ویڈیو کوں اپلوڈ کر کے پبلک کیتے۔ ول میں دھانتا دھوتا فریش تھی کے ول ہک ٻئی ویڈیو بݨائی ہے جیڑھی ہݨ تہاݙے سامݨے ایڈیٹنگ تھیندی پئی ہے۔ اوں توں بعد ہݨ 1 وڄ ڳئی ہے، تقریباً گھنٹہ سوا اے لڳسی میکوں، ولا ٻیا اے ویڈیو ریڈی تھیسی، ول ٻئے چینل دی ویڈیو ریڈی کریساں، تقریباً شام دے 5 وڄ ویسن۔ 5 وڄݨ توں بعد ول ہیندی ایڈیٹنگ کریسوں، اینکوں ول پبلک کریسوں، جیلے 8 وی وڄ ویسن۔ میکوں ݙسو، اے کݙہیں وی میکوں چھٹی کائنی، مطلب اے نہیں کہ ہفتہ اتوار چھٹی تھیسی، کݙہیں جمعے چھٹی تھیسی، چھٹی کائنی ہوندی، ٹھیک ہے۔ ول ونڄ کے بندہ کوئی کامیابی دا تھوڑا بہتا چہرہ ݙیکھدا ہے، لیکن اے تے کشا وی کائنی، لوگ ایندے کولوں وی زیادہ مصروف تھیندن، تاں ول ونڄ کے کامیابی ملدی ہے۔ کافی لوگ آہدن کہ عابد بھائی توں مزے کریندا ٻیٹھیں، توں ٻہہ کے کماندا ٻیٹھیں۔ تاں میں اڄ دی ویڈیو ہی وجہ توں بݨیندا پیاں کہ ٻہہ کے کیویں کمیندے تے کیویں مزہ ہوندے، ٹھیک ہے۔ یو پی ایس دی بیٹری دا نا ہک سکہ مک ڳئے، میں آہداں کہ بجلی کوں نا آن کر چھوڑوں۔ پلیٹ میں اتھاں کائنی لائی پیا، او پلیٹاں the system جیڑھا ہے، او میں لائی پیا اپݨے موٹر نال، ڈی سی موٹر نال۔ اے ݙیکھو آن تھیندا پیا۔ چلو، بجلی چل ڳئی ہے اور ساݙی بیٹری ہے جیڑھی ہے ہݨ چارج تھیوݨ پئے ویسی۔ اساں بیٹری دا جیڑھا میٹر ہے نا، ایں سائیڈ تے لایا ہوئے۔ ݙیکھو نا، امپیئر میٹر ہݨ ݙیکھو، 12.3 تھی ڳئی ہے نا، ہݨ آہستہ آہستہ اے ریچارج تھیوݨ پئے ڳئی ہے۔ اساں ویڈیو شیڈیو سیٹ کر کے نا ولا سم ڳئے سے، سم کے ہݨ اٹھے ہیں۔ میرا شیر ہے، اوں آکھیا ابو اٹھو، شام تھی ڳئی ہے، حالی ستے پئے وے۔ تقریباً ہݨ ٹائم تھیندا پئے، اب ٹائم 5 تھیندی پئی، ہاں بالکل 5 وڄ ڳئی ہے اور اساں ہݨ اٹھے ہیں۔ ٻاہر موسم بھی بڑا خوبصورت تھی ڳئے، اڄ فل گرمی ہاوے، لیکن ہݨ موسم بڑا پیارا تھی ڳیا۔ ٻاہر میں تہاکوں ݙکھینداں ٻاہر the view اور اٹھدے ہیں ٻاہر تہاکوں ݙکھیندے ہیں کیا سسٹم ہے پیا۔ اے گھر آیا ہاسے جیڑھا ہݨ ݙیکھو کہ اتھاں او ایں سائیڈ توں ہے پیا، باقی وچ ختم تھیا پئے۔ موسم دی ڳالھ کریندے پئے ہاسے، ݙیکھو اے اتے جھڑ بݨ ڳئے۔ ساکوں لڳدے کہ اڄ بارش آسی، اللہ کرے بارش آ ونڄے، ہلکی پھلکی، زیادہ نہ آوے، بارش آ ونڄے۔ لیکن ݙیکھو موسم بڑا خوبصورت تھی ڳئے، ٻہوں ہی خوبصورت تھی ڳئے، ݙٹھے وے کافی پیارا موسم تھی ڳئے۔ اذان تھیندی پئی ہے۔ اچھا ویور، میکوں کمنٹ وچ ضرور ݙسیسو کہ اے کیڑھی شے ہے۔ جیڑھے میرے دوست گاؤں نال تعلق رکھیندن، انہاں کوں پتہ ہوسی کہ اے کیڑھی شے ہے۔ ٹھیک ہے، میں تھوڑا جیہا تہاکوں مزید وی ݙکھا ݙینا۔ ایندی ایویں ول ہوندی وے، اینکوں اساں اتے چڑھایا ہوئے۔ اے ہݨ ݙیکھو، اے پپل تے چڑھایا ہوئے سے، اور اے تقریباً 2 سال دا پودا ہی وے۔ اے کیڑھی شے ہے، میکوں کمنٹ وچ ضرور ݙسیسو۔ اے وی ضرور ݙسیسو کہ اے کیڑھی شے ہے۔ اے تے ٻیا ہک اتھوں ہے، اے ہکو ہی وے۔ اساں کجھ کاشت کیتیاں ہوئیاں سبزیاں، ٹھیک ہے، اے ݙیکھو، اور ایویں اے تاں ہری مرچ تساں ڄاݨدے ہی ہوسو، ساویاں مرچاں ہن، بڑیاں زور دیاں لڳدیاں پئین، شودیاں کوں پاݨی کوئی نہیں لیندا نا۔ کیا کمال ہے یار، ایݙوں ہی وے کھجی، کھجی دے منڈھ اچ ݙیکھو امب دا ٻوٹا تھیا کھڑا ہے، کمال تھی ڳیا۔ اساں آہدے ہووے پیا، اینکوں پٹیندے نہیں سے، ݙوہائی چیزاں ہوسن پیاں۔ تے اڄ دی ویڈیو اتھے ختم کریسوں اور تہاݙے کولوں اجازت گھنسوں۔ تساں اڄ ݙٹھے ہن تقریباً 5:30، 5:45 the time ہے پیا، اور ایں ویڈیو کوں اساں ریڈی کرینے ہیں، ول تہاݙے تک پہنچینے ہیں۔ اور باقی ݙیکھسو کہ اڄ دا ساݙا کیویں مطلب مصروفیات گزری ہے، ساݙا ݙینہہ کیویں گزرے، اور ایویں ہی گزردے ہر یوٹیوبر دا ݙینہہ مصروفیات نال۔ اڄ خیر میکوں تھوڑا جیہا ٹائم مل ڳئے، میں سم گھدے، نہ تاں سمݨ the time we کائنی ملدا۔ اتھائیں ساکوں اجازت ݙیسو تے ساݙی ویڈیو کوں لائک کائنی کیتا تاں لائک کر گھنسو، ویڈیو کیویں لڳی ہے ضرور ݙسیسو۔ اڄ دی ویڈیو اچ کتھائیں ٻاہر کائنی سے ڳئے، تہاکوں اڄ the routine share کیتی سے کہ اڄ کیا ماحول ہے تے کیا فنکشن ہے، اور انشاءاللہ مزید جیڑھی ویڈیو آسی اوندے وچ اساں تہاکوں ٻاہر دی جو سیر و تفریح ہے او وی کرویسوں۔ ٹھیک تھی ڳیا؟ تاں ویڈیو کیویں لڳی ہے مٹھا جیہا کمنٹ کریسو، تے باقی رہی ڳالھ چینل کوں سبسکرائب کرݨ دی، او تاں تساں کر ہی ݙتا ہوسی، اگر کائنی کیتا تاں او وی لازمی نال کر ݙیو۔ تاں ملدے ہیں ہک نویں ویڈیو اچ۔ اللہ حافظ۔